نوکتریں حالیں کہ پاکستان ءِ مستریں شہر کراچی ءُ سندھ ءَ مچھر اسپرے مہم ءِ ہتم کنگ ءِ سبب ءَ امبری بزاں کہ 2022 ءَ 21 ءِ نسبت ءَ ملیریا سک ءَ گیشی گندگ ءَ اتکگ۔ زانگ بہ بیت کہ 2021 ءَ ملیریا ءِ 87,000 کیسز رپورٹ کنگ بوتگ اَنت۔ زانگ بہ بیت کہ امبری 2022 ءَ ملیریا ءِ 250,000 ءَ برز ملیریا ءِ کیسز رپورٹ کنگ بوتگ اَنت۔ گوشگ بیت کہ سندھ سرکار ءُ محکمہ صحت ءِ غفلت ءِ سبب ءَ ملیریا ءِ کیسز گیش بوتگ اَنت۔ گوشگ بیت کہ اگاں مچھر اسپرے مہم ہتم مہ بوتیں، گڑا مہلوک ءِ تہا اے قد ءَ ملیریا نہ پھیلتگ ات۔ زانگ بیت کہ ملیریا ءِ نادراہی ءَ آماچیں 10 مردم بیران ہم بوتگ۔ اے درگت ءَ اسپتال ءِ انتظامیہانی گوشگ اِنت کہ کراچی ءِ دمگاں گیشتریں اسپتال ءَ ملیریا ءِ آماچیں نادراہ مزنیں کساسے ءَ اسپتال ءَ داخل اَنت۔ ہمائی سبب ءَ اسپتالانی تہا آپریشن والا نادراہانی واستہ ہم بیڈ پش نہ کپتگ۔ گیش مہلوک ءَ گوں اعلی حکام ءَ لوٹ کتگ کہ زوت اے دمگاں اسپرے مہم بندات بہ بیت، دانکہ مہلوک اے عذاباں چہ رکینگ بہ بیت۔ وش نیوز، کراچی۔